You are tell me Arabic, Arabic, English, please, sister. You understand the Arabic? أنت تعرف عربي؟ تتكلم عربي ولا بس إنجليش؟ أنت معلوم عربي، معلوم عربي. from أنت وين؟ وين لما تبدأ الشغل من سعودي عربية، أوكي؟ أوكي. تعرف العربي يعني. I am your this best friend. Okay. سلام سلام ከዚህ ቤት ሰላም ሰላም ከዚህ ቤት አለይክ አመሰግናለሁ በላይክ አመሰግናለሁ انت عربي انا بتكلم عربي اوكي بعرف عربي بعرف عربي